بادشاہ۔ انتہائی محترم پیر طریقت رہبر شریعت حضور قبلہ پیر عبدالحلیم غفوری نقشبندی صاحب تشریف گھن آئن، تہاکوں مبارک ہووے۔ جمعے دا اجتماع، جمعہ پڑھا کے مریداں کوں سلام کر کے تے تہاݙے کول تشریف گھن آئن، تساں آکھو انہاں کوں اہلا و سہلا مرحبا۔ اجازت؟ چلو، آکھ سائیں، ملݨ، ملݨ۔ قسمت دیاں ڳالھیں ہن۔ ڳالھ اے ہے، میں سئیں دے انتظار اچ ٻیٹھا ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ہݨ توݨی تہاکوں حضرت امام حسین دی شان سݨائی ہے۔ جتنا وݙی شان ہووے سر، اتنا وݙا امتحان ہووے۔ حسین دا امتحان میں تہاکوں کتھوں ݙساواں؟ ترائے ݙیہاڑیں دی پیاس برداشت صرف زہرا دا لال کر سڳدے۔ پتریں دا لاشاں ہی صرف حسین چا سڳدے۔ بھتریجیں دیاں ڳنڈھڑیاں وی حسین چا سڳدے۔ کٹے ہوئے بازو بھرا دے حسین چا سڳدے۔ اساں تاں اللہ گواہ ہے، جلے پڑھدے ہیں، ساکوں وچوں اساں مر ہی وینے ہیں۔ ایں عمر اچ میݙے نال اے حال بݨدے کہ میں اگر اتوں اتوں پڑھاں تاں میکوں اپݨے اتے حیف آندے۔ تیݙے حکم تے میں موضوع تبدیل کر ݙتے۔ تپدے ݙوپہریں کوں حسین اکبر چاتے۔ بکھر آلیو، لفظ ایویں پچائے وے جیویں پتریں کوں کݙاہیں چاتے وے۔ 18 سال دا اکبر چاتے حسین، 18 سال دا، اور نانے دی شکل آلا۔ ایندی محنت ہے۔ تہاکوں ذکر حسین سݨویسی، اللہ ایکوں سلامت رکھے۔ میݙے بادشاہ ہو، میݙے علماء کرام، میں وت پیا آہداں، پتر قیمتی ہوندن، مگر کئی کئی پتر ڳوݨ آلے ہوندن۔ او ول کلی جا تے آہدن، یار اے میکوں ٻہوں چنڳا لڳدے، میݙے ابے دی شکل ہے۔ یار اے میکوں ٻہوں چنڳا لڳدے، اے میݙے وݙے بھرا دی شکل ہے۔ حضرت حسین علی اکبر کوں ٻہوں چمدے ہن۔ آپ دے یار پچھن، اسیں ٻہوں چمدے وے؟ فرمیندے ہن، ݙیکھو تاں سہی، میݙے نانے محمد دی شکل ہے۔ آرام نال سݨو، 15-20 منٹ پڑھݨے، زیادہ نہیں پڑھݨا۔ گرمی ہے، کوئی تہاکوں مارنا وی نہیں، سارا کجھ ݙیکھݨا پوندے۔ بھائی اصغر نورانی جیڑھے ویلے حسین علی اکبر کوں چاوݨ کنے پہلے اکبر پاک دا سر جھولی وچ رکھے نے، ول متھا چمے نے، جیلے متھا چمے نے نا، تے آسمان آلا سجھ، ایہو سجھ ہوں ویلے اپݨی روشنی ودھا کھڑے۔ 20 ہاڑ کوں کربلا تھئی ہے۔ تساں کݙہیں گوگل تے چیک کرو کربلا دا، اڄ کل درجہ حرارت اڄ کل وی 53، 54 تے ہے۔ 20 ہاڑ کوں کݙہیں چیک کرو تاں اے 57، 58 تے پہنچ ویندے۔ ترائے ݙیہاڑیں دا پیاسا وی ہووے، 70 لاش ہی چاتی ٻیٹھا ہووے تے حسین اکبر کوں چاوے قبلہ صاحبا، تے اوندا سر جھولی وچ رکھے سی تے ایویں آسمان دے سجھ ایویں روشنی پھیلائی ہے۔ حسین ول جلد باز تاں نہ ہا، کوڑیل تاں نہ ہا، اکبر دا متھا چمے سی، ول سجھ ݙٹھے سی، ول متھا چمے سی، ول سجھ ݙٹھے سی۔ جلے سجھ روشنی ودھائی ہے نا، حسین ایویں اشارہ کر کے سجھ کوں آہدے، آ لہہ آ ٻہہ کول میݙے۔ کیا بات ہے۔ آ لہہ آ ٻہہ کول میݙے، حاضر شبیر دا دم ہے۔ کیا بات ہے، تہاݙے ہنجو کوں سلام ہے۔ محرم وچ ذکر حسین ہے، تیݙا دل ہی نہیں رویا، تیݙی ہنج ہی نکلی، وے توں آیا کیا کرݨ آویں، ݙسا تاں سہی نا۔ جی میں پڑھدا، میݙی مجال ہے۔ میݙا بھرا میکوں آکھے سئیں پڑھی چا۔ حسین فرمیندے، سجھ کوں عزادار آ لہیا ٻہہ کول میݙے، حاضر شبیر دا دم اے۔ تیݙی 70 اکھ بھانویں لکھ ہووے، اکبر دے سیک توں کم اے۔ اکبر دے سیک توں کم اے۔ آ لہیا ٻہہ کول میݙے، حاضر شبیر دا دم اے۔ تیݙی 70 اکھ بھانویں لکھ ہووے، اکبر دے سیک توں کم اے۔ عباس دی موت پچائی ٻیٹھاں، میݙے دل وچ ہور ورم اے۔ کیویں ٹرسی شام دے ڳلیاں وچ، میکوں زینب بھیݨ دا غم اے۔ موبائل کوں پریں کر، سݨ میݙا بھراوا۔ اوئے موبائل آلیا، اوئے سݨ وے، اپݨا مقدر ݙیکھ، تیکوں وطن سیݨ ݙیہدی ٻیٹھی ہووے۔ آ لہیا ٻہہ کول میݙے، حاضر شبیر دا دم اے۔ تیݙی 70 اکھ بھانویں لکھ ہووے، اکبر دے سیک توں کم اے۔ عباس دی موت پچائی ٻیٹھاں، میݙے دل وچ ہور ورم اے۔ کیویں ٹرسی شام دے ڳلیاں وچ، میکوں زینب بھیݨ دا غم اے۔ ایہا ڳالھ کر کے حسین اکبر دا متھا چم کے آہدے، اکبر، اکبر۔ اکبر نمی نمی آواز ݙے کے آہدے، جی بابا۔ فرمایا، اکبر میں ݙو ݙیکھ۔ اکبر آہدے، بابا تیݙو ݙیکھاں، میݙے ݙیکھݨ کنے پہلے منت لا، میݙے سینے وچ برچھی اے۔ اللہ قبول کرے۔ سینے وچ برچھی اے، ادھی سینے وچ اے، ادھی ٻاہر اے۔ بابا تیکوں بعد اچ ݙیکھساں، پہلے برچھی کڈھ چا۔ حسین فرمیندے، میݙا قاری قرآن ٻچڑا، سوہݨیاں دا سلطان ٻچڑا، لحظے دا مہمان ٻچڑا، برچھی کڈھݨ ضروری اے۔ اکبر آہدے، بابا میکوں ݙر اے، متݨ میکوں چاوݨ پووے، برچھی تیکوں نہ لڳ پووے۔ میݙی جوانی کیڑھے کم دی اے؟ میݙا بابا، میں کیویں نہ آکھاں برچھی کڈھ چا۔ اصغر نورانی، حسین فرمیندا اے، اکبر میں برچھی کڈھیناں، ول میݙی ہک شرط اے۔ بابا کیڑھی؟ فرمایا، برچھی کڈھیناں، ہلیں نہ۔ حوصلے نال سݨائے، او میݙے حافظ قرآن ٻالو، او پاکاں دا ذکر سوہݨا کر کے سݨیا کرو۔ اللہ تہاکوں عالم بݨاوے، اللہ کرے تساں ممبریں تے ٻہوو، اساں آخر مرݨا وی تاں ہے۔ اے دنیا دی چکی ہے، اتھاں کوئی آندا پئے، کوئی ویندا پئے، سدا بادشاہی میݙے اللہ دی۔ ول پتہ نہیں اصغر نورانی نہ رو، پتہ نہیں محرم آوے، ملاقات نصیب نہ ہووے۔ چٹی ݙاڑھی آلا بھراوا، حسین فرمیندے، اکبر میں برچھی کڈھیناں، مگر میݙی شرط اے ہلیں نہ۔ بابا وجہ؟ فرمایا، متݨ ہلیں، رب قربانی قبول نہ کرے۔ حسین فرمیندا اے، ہلیں نہ۔ اکبر آہدے، میں نہیں ہلدا۔ حسین آہدے، برچھی کڈھیناں، لیکن ہک دفعہ اکھ کھول کے میکوں ݙیکھ تاں سہی۔ میں تیݙا پیو ہاں، میں تیݙا نمازی بابا ہاں۔ اکبر ایویں اکھ کھولی اے، منگائے دعا، جنہیں دے پتر کائنی منگ گھنائے۔ میݙا دھیریں، تساں وی کوئی حاجت ہووے تاں منگ گھنائے۔ اکبر اکھ کھولی اے، آہدے، بابا منہ تلے کریں ہا۔ حسین ݙاڑھی تلے کیتی اے، اکبر چم کے آہدے، بابا، جیلے ٹوریا ہاوی، ݙاڑھی کالی چٹی کیوں تھی ڳئی؟ او میݙے عالمو، او میݙے چھوٹے چھوٹے قاریو، اللہ تہاݙے ہنجواں دے صدقے تہاکوں عالم فاضل بݨاوے۔ حسین فرمیندا ہے، اکبر جی میں پڑھدا، تہاݙے ٻچے جیون۔ حسین فرمیندا ہے، اکبر کیا آہدیں؟ آہدے بابا ٹوریا ہاوی، ݙاڑھی کالی ہئی، ہݨ ݙاڑھی چٹی ہے۔ فرمایا، میݙی ݙاڑھی چٹی تھی ڳئی ہے۔ بابا وجہ کیا ہے؟ فرمایا، تیݙا کوئی تیݙے جھیاں پتر ہووے ہا، 18 سال دا ہووے ہا، ول اوکوں برچھی لڳے ہا، توں چاوݨ آویں ہا، ول حوصلہ، حوصلہ مر ویسو بکھر آلیو۔ سر جھکاؤ، جنہیں دی ہنج نہیں آندی، آکھو اللہ میݙے دل وچ اکبر کیوں نہیں آیا؟ او میݙے دل وچ حسین کیوں؟ میں پڑھدا میݙی مجال ہے، میں قربان تھی ونڄاں۔ حسین فرمیندے، اکبر، تیݙا کوئی تیݙے جھیاں پتر ہووے ہا۔ فرمایا، اچھا بابا، ہݨ برچھی کڈھ۔ فرمایا، اکبر، یاد ہئی وعدہ کیتے میں نہ ہلساں۔ آہدے بابا نمی ہلدا۔ حسین ہک ہتھ زمین تے رکھے، ٻیا ہتھ برچھی تے رکھے۔ او جیویں سی قبلہ ڄٹ لوگ کلہ زمین چوں کڈھن تے زمین دی مٹی ابھڑدی ہے۔ حسین جلے برچھی کڈھی ہے، اکبر نہیں ہلیا، زمین ہلݨ پئے ڳئی۔ کر حوصلہ، حوصلہ، زمین ہلݨ پئے ڳئی۔ حسین آہدا ہے، زمین ہلدی کیوں ہے؟ توں کربل ہئیں، میں سید ہاں، کر جانگا میں پرواز، میݙا اڄڑݨ وسݨ خالق دے ہک راز وچوں کوئی راز ہے، میں پاک نبی دا نواسا ہاں، میکوں اپݨے قول تے ناز ہے، میکوں ݙیکھ کے ملک الموت نعرہ لیسی کہ حسین زندہ۔ اللہ تیݙی اماں دی بخشش کرے۔ اصغر نورانی ساݙی بھابھی دی قبر کوں اللہ نور نال بھرپور کرے۔ وفا چا کیتی ہئی، 5 مرلے زمین مسیت کوں چا ݙتی ہئی۔ لوکیں دے رقبے تے ککڑ نچدن، جیڑھی تیں رقبہ ݙتے اتھاں نمازی سجدہ کرے۔ اللہ ایں جا کوں آباد کرے۔ حسین جی میں پڑھدا، میں پڑھدا، میݙی مجال ہے۔ اکبر دے بابے برچھی کڈھی اے، ول اکبر کوں چاوݨ پئن۔ عزادار اکبر آہدے بابا نہ چا، توں ٻڈھڑا ہئیں، میں جوان ہاں۔ توں ترائے ݙیہاڑے دا پیاسا ہئیں۔ تیں ساریاں لاشاں چاتن، وے ابا وو متݨ تھک پووے۔ نہ چا متݨ یزیدی میکوں چاوݨ پووے، یزیدی کھل نہ پوونی۔ آہدے میں علی دا لال ہاں، میں تیکوں چیندا۔ حوصلہ نال سݨائے۔ اکبر کوں چاتے نے، اکبر دا زخمی سینہ بابے دے سینے نال لڳے۔ اکبر دا سر اتھائیں آئے۔ اکبر دے پیر زمین کربلا چمݨ شروع کیتن۔ کہیں ویلے پیو قرآن پڑھدے، حسین پڑھدے، اکبر سݨدے۔ کہیں ویلے اکبر پڑھدے، حسین سݨدے۔ جیڑھے ویلے کافی دیر تھئی ہے، اکبر آہدے، ہائے میݙا بابا، اتنا تکھے قدم کیوں چینئی؟ میکوں لہا چا، سہی کڈھ چا۔ حسین آہدے، تکھے قدم چینا میݙی مجبوری ہے۔ حسین دا اکبر آہدے، کیڑھی؟ آہدے، پترا، میں ترائے بھیݨیں نال وعدہ کر آیا۔ حوصلہ، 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 حوصلہ۔ نہ توں آکھیا، نہ میں تیݙا موضوع پڑھا ہا، او میݙا یارا۔ پتہ نہیں تیکوں کئیں آکھے کوں آکھ اکبر پڑھے۔ بیٹا۔ حسین فرمیندے، اکبر۔ جی بابا۔ فرمایا، کیا آکھیا؟ آہدے، بابا جلدی کریندے وے، میکوں زمین تے رکھو، سہی کڈھو چا۔ فرمایا، نہ اکبر، میکوں جلدی ہے۔ اکبر آہدے، بابا کیڑھی؟ آکھے، میں ترائے بھیݨیں نال وعدہ کر آیاں، اکبر جیندا ملویساں۔ بس اکبر دا ٹھڈا ساہ نکلے، حسین آہدے، ٻول میݙا لحظے دا مہمان ٻچڑا، کجھ آکھݨا چاہنئیں؟ آہدے، بابا تیکوں ترائے بھیݨیں آکھے جلدی چا آ، میݙی وی تاں وسدی رسدی مدینے رہ ڳئی۔ او میݙی صغریٰ، حوصلہ، او کھڑ کے رووݨ والو، ونڄ کے ماواں دے پیر چم گھنیں۔ مولوی صاحبا، چٹے کپڑے آلا، اے فن نوی، اے زہرا دے بابے دی عطا ہئی۔ او میں قربان تھی ونڄاں۔ پر کیا آکھے؟ آہدے، بابا 70 قدمیں دے بعد تیݙیاں تاں ترائے بھیݨیں مل ویسن، میݙی تاں مدینے رہ، بھیݨ ݙکھاواں؟ جی ݙکھاؤ۔ فرمایا، ذرا مدینے دو ݙیکھ۔ اصغر نورانی دو ݙٹھے، آہدے، بابا احد دا میدان۔ آہدے، بابا تیݙے نانے دی قبر نظر آ ڳئی ہے۔ حسین آہدن، ول ݙیکھ۔ آہدے، بابا 40 بند دروازے نظر آ ڳئے نی۔ فرمایا، ہݨ جیڑھی مصلے تے ٻیٹھی ہے، آہدی ٻیٹھی ہے، صغریٰ بس کر، بھرا آ ویسی آ۔ فرمایا، بھیݨ ݙیکھ۔ حافظو، قاریو، پکھر صاف نہ کرو، پاکیں دا ذکر سݨو۔ او تہاݙیاں ماواں وی آہدن، میں حافظ دی ماں ہاں، میں بھیݨیں آہدن، میں حافظ دی بھیݨ ہاں۔ اوئے حافظو، اکبر دی بھیݨ آہدی ہے، اڑی میکوں ݙیکھو، اکبر دی بھیݨ۔ اوئے پاکاں دے ذکر وچ سیریس تھی کھڑو تاکہ تہاکوں بخت لڳے۔ او میں قربان تھی ونڄاں۔ حسین دے اصغر اکبر جیڑھے ویلے بھیݨ کوں ݙٹھے، بھائی جان، بھیݨ کوں ݙٹھے، میں ہݨ کیویں پڑھاں؟ جیڑھے بھیݨ کوں ݙٹھے، بھیݨ کوں ݙٹھے، بھیݨ کوں ݙٹھے۔ اے بابا، میں نہیں ݙیکھ سڳدا۔ فرمایا، کیوں؟ آہدے، بابا، برچھی دا زخم سوکھا ہے، بھیݨ نہیں ݙیکھ سڳدا۔ فرمایا، وجہ؟ آہدے، بابا، میݙے پیریں دے نشان ݙیکھ کے آہدی ہے، حاجی ول آئے، نمازی ول آئے، میݙا اکبر کیوں نہیں آیا؟ او میݙا اکبر کیوں نہیں آیا؟ او دور دیاں وسدیاں بھیݨیں کوں جݙاں قاصد خط وی پچاون، تحریر خط دی پڑھ کے او جلدی برقعے پاون۔ آکھن نام اللہ دے دیر نہ لاوو، متاں پہلے چا دفناون۔ اوئے پیو دا منہ وی نصیب نہ ہووے تے کونجاں وانگوں کرلاون۔ حسین اکبر کوں چاتی آندے، چاتی آندے، جیڑھے ویلے خیمے توں 11 قدم دور ہن۔ ہݨ میں دوڑی گھائے، امید ہے بکھر سارا سمجھسی، سمجھدار لوگ ٻیٹھے وے۔ چاتی آئن، اکبر جا مٹھی ایویں ہن، جیلے 8 قدم دور ہن، اکبر جا مٹھی کھلݨ، مٹھی کھلݨ پئے ڳئے، گردن قبلہ ڈھلی تھئی ہے۔ حسین فرمیندے، اکبر بھاویں تاں ویندا پئیں، او میݙا اکبر، منگ میݙے کنے کیا منگدئیں؟ اکبر جیڑھی ڳالھ کیتی ہے، زمین کمبی ہے۔ آہدے، بابا، ٻیا کجھ نمی منگدا، ہک فرمائش کرینداں، پوری زندگی توں میکوں چمدا رہ ڳئیں، نانا سمجھ کے، نانے دی شکل آلا سمجھ کے، اڄ میکوں اپݨی گردن چموا۔ اڄ حوصلہ مولانا صاحبا، حوصلہ۔ اڄ میݙا دل ہے میں تیݙی گردن چما۔ جیڑھے ویلے اکبر آکھے گردن چموا، حسین گردن پاک قریب کیتی ہے۔ اس ویلے حسین دا اکبر گردن چمی سی۔ او درد اولاد دا ہر نوں ہوندا، تے ہوندا یار وبال اے۔ وے لڳا تیر ہجر دا یعقوب نبی نوں، رہیا روندا 40 سال اے۔ علی دے وسدے ویہڑے کوں نہ لڳے ہا یار زوال اے۔ اڄ کون پچھے بی بی زینب توں، جیندی مک ڳئی ساری آل۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ پاک تہاݙا ہنجوں قبول فرماوے، تہاݙا ذکر پاک اچ ٻاہوݨا قبول فرماوے۔ وݙے لوگ آ ڳئے، محفل معراج تے چلی ڳئی ہے۔ اے ہے وݙے لوگیں دی عظمت، اے جتھائیں ٻاہون اتھائیں وے رحمتاں وسدن۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ جامع مسجد نظام دین دا اڄ افتتاح ہے۔ تقریباً 15 مرلے تے مشتمل مسجد ہے۔ پہلے مسجد بݨواوݨ دا دل ہے، ول اوندے بعد دینی مدرسہ بݨاوݨ دا دل ہے۔ کیا تساں ہنجوں نال تائید کریندے؟